السلام عليكم أصدقاء التلاميذ التلميذات، مرحبا بكم في هذا الفيديو. On va voir Inch'Allah les équations. Premièrement, on appelle équation toute expression mathématique de la forme x plus a égale à b ou bien ax égale à b. Alors, les équations كلهم تيتكتبوا لي على هاد لا فورم، اما اكس زائد ا كتساوي بي على هاد الشكل هذا، ولا ا اكس كتساوي بي. يعني واخا تيعطيني هو شي ايكواسيون تتكون مخربقه، يعني اكس هنا و اكس هنا، الوغ جو دوا لا ترانسميتر ا سيت فورم او بيان سيت فورم اكس بلس ا ايكال بي او بيان ا اكس ايكال بي. A et B sont deux nombres décimaux, يعني هاد A et B راه تيكونوا هما واحد جوج ديال nombres décimaux، et X s'appelle inconnu. صافي، هاد X هذا كيتسمى l'inconnu، المجهول. هاد X هذا هو المجهول ديالنا، هو اللي تنقلبوا عليه. يعني باغ اكزومبل مثلا يعني c'est quoi le nombre qu'on doit ajouter à -4 pour obtenir -11. هذه هي l'équation. تيقول لك شنو هو مثلا باغ اكزومبل لو نومبر كون دوا اجوتي ا -4 pour obtenir ا -11. يعني هنا بحال هكا سي كوا لو نومبر كون دوا اجوتي ا ا pour obtenir b. يعني هنا غادي نقول له il faut ajouter ا -7. هذا هو الانكوني. ولا دوزيام ايكواسيون يعني شنو هو لو نومبر كون دوا multiplier par a pour obtenir b. C'est quoi le nombre? Par exemple, un D -3 pour obtenir 15. Alors, c'est quoi le nombre qu'on doit multiplier par -3 pour obtenir 15? Et je vois le nombre, -3 pour obtenir 15. Alors, je dois multiplier par 5. يعني l'inconnu ديالنا اللي قلبنا عليه هو x، والinconnu الثاني اللي قلبنا عليه هنا هو -7. Alors, solution d'une équation. Et le nombre, c'est la solution d'une équation, et le nombre décimal qui vérifie l'équation. بحال هذا اللي قلنا، يعني هو هذا لو نومبر هذا كي فيريفي ليكواسيون اللي تيحقق ليا المعادله. كي فيريفي ليكواسيون سوا هاد ليكواسيون اكس، يعني غادي يكون هو بي موان ا، يعني في هذه الحاله ديالنا هاد موان 7 هذا شنو تتساوي؟ يعني كتمشي يعني هي موان 11 موان ا هي موان 4، يعني موان ا، يعني غتكون بلس 4، يعني هاد موان 7 هادي يعني تنديروها، يعني اكس هو بي موان ا ou bien x égale à b sur a. هنا موان 5 باردون، يعني موان 3 فوا موان 5. وفي هاد الحالة الثانية x égale à b موان a. يعني أنا إلا مكنتش تنعرف هاد موان 5، يعني باش غادي نعرفها كنقسم هاد بي هادي هاد 15 تنقسمها على a هي موان 3، دونك كتعطيني هي موان 5 اللي لقيناها. صافي، دونك سوليسيون ديال ليكواسيون x égale à b moins a pour la première équation ou x égale à b sur a pour la deuxième équation. Ici, elle a à différents zéros, et on ne peut pas diviser sur le nombre 0. Ça va, d'accord? Et même que nous avons le nombre 0. Alors a elle doit être différente à 0. بون عندنا جوج ديال لي ريغل اللي تنخدمو بهم، عندنا واحد جوج ديال لي ريغل ساهلين ماهلين هما اللي تنخدمو بهم. واخا كتكون عندنا ليكواسيون يعني ديفيسيل شي شويه، راه تنطبقو هاد لي ريغل هادي بوغ تروفي لا سوليسيون. الوغ الريغل الاولى سوا ا بي اي سي دي نومبر ديسيمو، يعني ثلاثه ديال الاعداد العشريه. شنو تتقول لي لا ريغل؟ كتقول لك راه الا كان عندي سي اون ا ايكال بي، الوغ on peut ajouter même nombre dans les deux côtés, alors l'égalité ne change pas. Et je peux ajouter C ici et C ici. Ou bien je peux faire la soustraction. يعني مثلا تيكون عندي واحد الميزان هنا، تيكون عندي هناك واحد الميزان هذا فيه جوج ديال الكفات. عندي شي حاجة هنا مثلا مثلثات وهنا كارويات. بحال يعني الميزان هو هذا، جيت انا زدت لهم هنا واحد شي حاجه، يعني الا زدت لهم نفس الحاجه غادي تبقى عندي مي ايكاليتي، يعني لا ميم شوز. هنا عندي ا ايكال بي
j'ai le nombre C. Alors, j'aurai toujours mes égalités. Ou bien, il a un j'ai نفس الاليمون يعني خديت هنا نفس الاليمون خديت من هنا واحد الاليمون خديت من هنا نقص واحد الاليمون ولكن لو ميم يعني جوغي توجور مي ايغاليتي يعني تيبقى لي الميزان ديما متوازن ديما ميم ايغاليتي صافي. Alors je peux ajouter et je peux soustraire. D'accord. Alors la règle تاع exemple احنا غادي نشوفوا exemple فين تينفعوا لنا هاد لي بروبريتي باغ اكزومبل عندي x موان 4 ايكال 2 يعني انا خصني نردها اما على هاد لافورم ولا على هاد لافورم المهم باش نلقى هاد لامكوني x. الوغ برومييرمون شنو خصني نحيد هاد 4. الوغ باش غنحيد هاد 4 شنو غادي ندير جو دوا اجوتي x موان 4 يعني جو دوا اجوتي بلس 4 بور باش نحيد ديك موان 4 égal, alors, z 4 alors, tu as ici 2 plus 4. Donc, j'aurai x égale à 2 plus 4. Ici, d'abord, nous allons faire les équations في القسم. شنو تنديرو؟ On transmet moins 4 à l'autre côté et on change signe. C'est ce qu'on a fait ici. Mais on applique déjà la règle sans l'avoir connu. صافي يعني راه تنطبقوا القاعده بلا ما شعر. يعني فاش تندي انا هاد موان 4 لوطخ كوطي تنشونجي لها لو سيني يعني راه بحال زدت 4 هنا وزدت 4 هنا يعني باش حيدت عليا هاد لو موان 4 وزدت 4 هنا دونك ايكالا 6. دونك ايكالا 6. دوزيام اكزومبل عندي اكس هنا ايكالا 2 اكس موان 3. الوغ كيسكو جو دوا فار خصني هاد لي زانكوني قلنا ديما تنرجعهم للكوطي غوش. الوغ شنو خصني ندير؟ خصني ندير هنا اكس موان 2 اكس ايكالا 2 اكس موان 3 موان 2 اكس. الوغ j'ai fait une soustraction de 2x dans les deux côtés. Alors moins 2x moins 2x. Alors l'égalité ne change pas. Ici moins 2x moins 2x, j'aurai x moins 2x, alors c'est moins x égale à moins 3, donc x égale à 3. Ça va? Et la soustraction ديال moins 2x باش نحصلوا على x ديالنا. Règle الثانية سواء a b c des nombres décimaux c'est différent de 0. Ça va être une division à la C. C'est différent de 0. Alors, il a qu'à dire A égale à B. Alors, je peux multiplier A et B par même nombre, les OAC. Et je peux aussi diviser sur même nombre, les OAC. Et l'égalité ne change pas. Ça va يعني إلا ضربت في نفس العدد ولا إلا قسمت عليه l'égalité ما تتغيرش عندي. Par exemple, عندي هنا x على جوج تساوي 5. Alors, pour avoir l'inconnu x, je dois multiplier par 2. Alors, je fais une multiplication 2 fois x sur 2 égale 2 fois 5. يعني multiplier de ce côté par 2 ou multiplier de ce côté par 2. Alors, je me tiens, et on va simplifier 2, allez x égale à 2 fois 5. 10. هنا خديت السوليسيون ديال x. هنا عاوتاني عندي 3x égale moins 9. Alors pour avoir x je dois diviser sur 3. Alors je fais 3x, je divise sur 3 égale à moins 9 sur 3. Alors j'aurai x égale à moins 3. Ça va? Je peux soit multiplier par même nombre ici soit multiplié par même nombre, soit divisé sur mes nombres, moins 3. Alors, غادي نعطيكم واحد des exemples ديال les équations وغتاخدوا واحد شويه ديال الوقت غادي تخدموهم. Après on va faire corriger ان شاء الله. Alors,
هانتوما هادي زيكواسيون وهادي واحد مسألة. La somme de 4 nombres impairs consécutifs est 416. Trouve لي يعني المجموع ديال 4 ديال الأعداد فردية متتابعة هو 416. قلبوا لنا عليهم وهادو دي زيكواسيون. يلا خذوا واحد شوية ديال الوقت ديروا بوز للفيديو وخدموهم وابخي شوفوا الكوريجي. يلا انا نثق فيكم صافي. يلا الوغ نبداو الكوريجي ديالنا. عندي 3x moins 3 égale 2x plus 4. بالنسبة لصحاب العربية هاد المجموع 4 أعداد فردية متتابعة هو 416. ابحث عنهم صافي. هنا عندي 3x moins 3 égale 2x plus 4. خصني نحل هاد المعادلة. يعني برومييرمون شنو قلنا؟ خصنا نردو لي زانكوني للكوتي غوش و لي نومبر للكوتي دغوات اون ابليكون لي دو ريغل لي شفنا. الوغ برومييرمون خصني نحيد 3 من هنا. يعني شنو خصني ندير؟ خصني ندير بلس 3. غندير بلس 3 هنا وغندير بلس 3 هنا. يعني بحال غادي نترونسفيري عليه. يعني ها هي بعدا ها هي برومييرمون غادي نحيد عليا 3. ها هي بلس 4 بلس 3 وغتبقى لي هنا 3x. حيت هنا انا درت بلس 3 غتمشي لي مع موان 3 وهي ديتها ليه صافي. عاوتاني دابا دوزيامون غادي ندير موان 2x. غادي ندير موان 2x هنا غتمشي لي مع 2x وغتولي لي هنا 3x موان 2x. وهاد موان 2x اللي غندير نديرها هنا غتمشي لي مع هادي غتبقى لي 4 بلس 3 صافي. يعني طبقنا لا ريغل الاولى. المره الاولى زدت هنا 3 وزدت هنا 3. هنا غتعطيني موان 3 بلس 3. يعني غادي نكون زدت في هذا الكوطي هذا حتى هو 3 بلس 3 موان 3. يعني ما كاين والو. وهي ديك 3 اللي زدت هنا. عاوتاني دوزيام فوا درت هنا موان 2x. يعني نقص هذا الموان 2x اللي عندي هنا نقصها هنا ونقصها حتى في لوطخ كوطي. يعني فاش تنقص الطرفين بنفس العدد راه تيبقى هو ولا فاش تنزيد نفس العدد. دونك شنو تلقى باللي اكس كتساوي 7. وديما تنكتب هاد الجمله لا سوليسيون دو سيت ايكواسيون ما غاديش نبقى نكتب هاد الجمله ديما. غنبقى نكتبها اس و اي سيت ايكواسيون اي 7 صافي. ولكن نتوما راه خصكم تبقاو تكتبوها واخا في الوسط بوغ افواغ لابيتود صافي. يعني باش تكون عندكم لابيتود ديما فوق في ليكزامان ما تتبقاش عندكم عاد المشكل مع الجمله. يعني تتكونوا مولفينها تكتبوها بالزرقاء. الوغ دوزيام ايكواسيون اول حاجه بعدا خصني ديفلوبي. خصني ننشر عاد ندير الخدمه ديالي. غادي ندير لي زانكوني لواحد الجهه ولي نومبر الجهه الاخرى. دونك هنا عندي غادي تكون 2 فوا x 2 فوا 3 بلس 2 فوا 3 égale moins 5. غتعطيني 2x بلس 6 égale moins 5. دابا شنو خصني ندير؟ خصني نحيد 6. يعني غادي ندير موان 6 هنا و موان 6 هنا. دونك جوغي يعني غادي تولي لي 2x égale moins 5 moins 6. يعني 2x égale moins 11. دابا غادي نطبق لا ريغل الثانيه. عندي هنا 2x الوغ غادي نديفيزي هنا على 2 و نديفيزي هنا على 2 باش غتبقى ليا غير x بوغ افواغ x صافي. دونك غنديفيزي هنا على 2 و غنديفيزي على هنا 2. دونك غادي تعطيني x ايكال ا موان 11 سور 2. هنا 2 على 2 غادي تمشي ليا 2 مع 2 صافي. وعاوتاني غادي نقول لا سوليسيون دو سيت ايكواسيون اي موان 11 سور 2 صافي. هادي
الجملة هذه راه مابقاش نكتبها صافي. ها هي تبقاو تكتبوها نتوما. العملية الثانية غادي خصني نجمع لي نومبر في كوطي ولي زنكوني في كوطي، يعني دابا 4 خصني نحيدها خصني نديها ليه، دونك غادي ندير ناقص 4 هنا، غادي ندير ناقص 4 في هذا الكوطي وغادي ندير ناقص 4 في هذا الكوطي الآخر، يعني شنو غادي تولي لي؟ غادي تولي لي إكس سيغ 2 إيكال موان 3 موان 4، يعني غادي نقص 4 من لهنا غتمشي مع هاد الكات وغادي نقص 4 من هاد لوطخ كوط، يعني شنو غادي تولي لي؟ غادي تولي لي إكس سيغ 2 إيكال أ موان 7، يعني شنو عندي هنا؟ عندي إكس سيغ 2. باش غنحيد هاد 2 هادي، باش غنحيد هاد جوج شنو خصني ندير؟ جو دوا ملتيبليي باغ 2، يعني خصني نضرب هنا، خصني نضرب في جوج صافي، يعني غادي نضرب هنا في جوج وغادي نضرب هنا في جوج. هادي هي العمل اللي غادي ندير، يعني جوج في جوج على إكس غتبقى لي هنا غير إكس وغتعطيني هنا ناقص 7 فوا 2، يعني أنا ضربت لي دو كوطي فوا 2 صافي. دونك إكس إيكال أ موان 14. Toujours, c'est la solution de cette équation est moins 14. Ça va? Donc, on dit 5 plus 3x sur 2 égale à 1 moins 2x sur 3. On dit le maqam al-mouhad هو 6. Ça va? Donc, je multiplie les deux côtés par 6. Alors, je fais ici 6 facteur 5 plus 3x sur 2 égale 6, 1 moins 2x sur 3. Alors multiplié par le maqam الموحد صافي. Alors شنو عندي 6 sur 2 شنو هي 6 sur 2 هي 3، يعني غادي تبقى لي 3 facteur 5 plus 3x وعندي 6 sur 3 6 sur 3 شنو غتبقى لي؟ غتبقى لي 2 فاكتور 1 موان 2x صافي. وتنبقى نديفلوبي 3 فوا 5 سي 15 3 فوا 3 سي 9x égale 2 fois 1 égale 2 2 fois moins 2x égale moins 4x. Alors خاصني ندير لي زانكوني الجهه وغادي ندير لي نومبر الجهه. دونك هاد موان 4 اكس باش غندير الجهه اخرى خاصني نزيد 4 اكس هنا ونزيد 4 اكس في لوطخ كوطي. دونك غادي تولي لي هنا 9 اكس بلس 4 اكس وهاد موان 4 اكس باش نزيد بلس 4 اكس في هاد الكوطي دغوات، يعني غادي تمشي عاوتاني هنا عندي هاد 15 خصني ندير موان 15 هنا وغادي ندير موان 15 هنا. موان 15 في هاد الجهه هادي راه غتمشي لي مع 15 غتبقى لي هنا موان 15. دونك هادي غادي تعطيني 13 اكس ايكال ا موان 13. دونك اكس ايكال ا موان 13 sur 13 égale à moins 1. D'accord? C'est bon. Alors, comme cinquième équation, 5x plus 4 sur 2 plus 2 égale à 2x moins 1 sur 4. Alors, le maqam mouhad hena c'est 4. Alors, je dois multiplier par 4. Ça va être, donc, on va dire 4 facteur 5x plus 4 sur 2 plus 2 égale à 4 fois 2x moins 1 sur 4. Ça va multiplier les deux côtés. طبقت هذيك القاعده اللي قلت ثانيه، عندي هذه ايكال هذه دونك ضربت لي دو كوتي فوا 4 صافي. دونك غادي تعطيني 4 هنا غادي نديستريبييها، غادي ندير ديستريبيسيون 4 فوا هاد لو نومبر و 4 فوا هاد لو نومبر. دونك غادي تعطيني 4 فوا 5x plus 4 sur 2 plus 4 fois 2 وهنا غادي نسامبليفي 4 fois 4 égale 2x moins 1. هنا 4 sur 2 شنو تتعطيني؟ هي 2 5x
plus 4 plus 8 égale à 2x moins 1. Alors, on a développé 2 fois 5x, c'est 10x. 2 fois 4, c'est 8. Plus 8 égale à 2x moins 1. D'accord? Alors, je fais même chose. Les inconnus à droite et à gauche et les nombres à droite. Alors, on a 10x. Alors, je fais ici moins 2x et ici moins 2x. Alors, j'aurai moins 2x et ici 2x moins 2x, c'est 0. On a ici 16. هنا عندي 16. alors غادي ندير ناقص 16 وغادي ندير ناقص 16 في لوطخ كوطي. ناقص 16 هنا مع 16 غتعطينا 0 ولوطخ كوطي ها هي موان 1 ديجا عندي غادي ندير هي موان 16 صافي. دونك هنا 10x moins 2x c'est 8x égale à moins 17. Donc x égale هيا نكتبها هنا هيا نكتبها هنا هادي. Donc x égale moins 17 sur 8. وغتكتبوا الجملة la solution de cette équation est moins 17 sur 8. D'accord? Alors عندي هنا يعني واخا تتبان ليا فيها بزاف إلي فاسيل. الوغ شنو خصني ندير؟ خصني نديفلوبي هادي نديفلوبي هادي ونجمع لي زانكوني مع لي زانكوني ونجمع لي نومبر مع لي نومبر. الوغ 3 fois x c'est 3x. 3 fois moins 4 c'est moins 2. Moins 2 fois 3 c'est moins 6. Moins 2 fois moins x. Moins fois moins c'est plus 2x égale moins 5 fois 2x c'est moins 10x. Moins 5 fois moins 1 c'est 5. Alors, si 3x plus 2x, à du côté on a 3x plus 2x c'est 5x. Moins 2 moins 6 c'est moins 18 égale moins 10x plus 5. Alors maintenant, je transforme les inconnus à côté gauche et les nombres à côté droite. On a ici moins 10x. Alors je fais plus 10x ici et plus 10x ici. 5x plus 10x et moins 10x plus 10x c'est 0. Égale à 5. Ici je fais plus 18 pour éliminer moins 18. Je fais plus 18 et ici plus 18. 5x plus 10x c'est 15x égale 5 plus 18 c'est 23. Donc x égale à 23 sur 15. La solution de cette équation est 23 sur 15. D'accord? Alors maintenant on va voir le problème. La somme de 4 nombres impairs consécutifs est 416. Alors, moi, je prends x et le premier nombre impair. Alors, je dis soit x est le premier nombre impair. Qu'est-ce que je peux avoir? Alors, il a كان عندي x يعني تناخذ x هو هذاك النومبر الاول فيهم حيت قال لي 4 ديال الاعداد فرديه متتابعه تناخذ لنا x مثلا هو هذاك الاول فيهم. الوغ شنو غادي يولي عندي؟ غادي يولي عندي x العدد الفردي الاول شكون اللي تيتبعو؟ الا كان عندي مثلا العدد الفردي العدد الفردي الثاني الا كان هو اكس الاول غادي يتبع الثاني هو اكس بلس 2. لا دوزيام اي سوغي اكس بلس 2. لا تخوازيام اي سوغي اكس بلس 4. باغ اكزومبل باش غتفهموا الا كان عندي 3 شكون اللي تابعو هو 5. 5 هي 3 بلس 2. وشكون اللي تابعو هو 7. 7 هي 3 بلس 4. يعني من هنا هانت 3 بلس 2 3 بلس 4
شكون اللي غيتبعو الاخر 9 غيكون هو 3 بلس 6 يعني تبقى غادي بجوج 3 بلس 2 3 بلس 4 3 بلس 6 يعني من واحد لو نومبر امبير لواحد لو نومبر امبير j'ajoute toujours 2 j'ajoute toujours 2 alors x plus 2 et le deuxième x plus 4 et le troisième x plus 6 et le quatrième et la somme de ces nombres égale à 416 alors j'aurai x plus 2 la deuxième nombre plus x plus 4 la troisième nombre plus x plus 6 la quatrième nombre la somme égale à 416 alors j'aurai x plus x plus x plus x c'est 4x alors j'aurai x plus x c'est 2 plus x c'est 3 plus x c'est 4x plus ici c'est 2 plus 4 c'est 6 plus 6 c'est 2 égale à 416 alors je continue 4x égale 16 moins 2 c'est 416 moins 2 égale à 404 donc x égale 404 sur 4 égale à 101 d'accord donc les 4 nombres sont donc les 4 nombres impairs sont on a trouvé le premier c'est 101 le premier 101 alors 100 101 la deuxième c'est x plus 2 alors c'est 103 la troisième c'est x plus 4 101 plus 4 c'est 105 et la cinquième 107 et la quatrième plus 107 c'est fini pour cette vidéo au revoir à la prochaine في فيديو واحد اخر ان شاء الله المهم اللي بغى يتابونا فيكم يتابونا باش الا درنا شي فيديو يبقى يوصلكم ديما الجديد الى اللقاء